عبد الرحمن الخلقي معايا المدربين مدربين ترجي الرياضي التونسي وكذلك نادي حمام الانف بتبع بعد قليل معايا سيباستيان دو سابر une nouvelle victoire de la part de l'espérance efficacité offensive toujours au rendez-vous à Rades. Oui, c'est sûr, on est beaucoup plus à l'aise à Rades qu'à l'extérieur. On a montré un bon état d'esprit aujourd'hui. On s'est facilité la tâche en marquant rapidement. Et puis après, je pense que les garçons ont bien géré le match. Mais surtout, on avait une très bonne adversité, très bien organisée tactiquement. Et bon, on a fait un bon match, donc je suis satisfait. Un grand pressing exercé sur la défense adverse. Oui, c'est bon, on avait changé de système de jeu pour avoir un peu plus de joueurs dans leur partie défensive. Ça a payé, mais en tout cas les joueurs ont fait le nécessaire. C'est surtout eux qui jouent sur le terrain, donc félicitations à eux. Vous êtes satisfait de votre bilan avec 4 victoires à Rades et 3 nuls à l'extérieur pour le moment? Oui, on est satisfait, même sur l'ensemble des matchs à l'extérieur, je pense qu'on peut ramener quand même plus de points. Donc on a vu comme ce soir, on a fait un bon match, mais il y a encore des choses à améliorer, notamment sur l'aspect physique. Je pense qu'on peut être un peu mieux physiquement. Mais en tout cas, bon, c'est quand même de bon augure pour la suite parce qu'il y a une progression. Merci. على كل معايا كذلك نور الدين بوسنينة. نور الدين، كيفاش فصل الهزيمة هذه؟ والله هزيمة عادية بعد سلسلة من الانتصارات، مش باش نربح الماتشات الكل بالنسبة للشامبيونات. جات الهزيمة ضد الترجي الرياضي، ما عندناش قلق، نبنيو على الخسارة هذه ونشوفوا كيف نحضروا جمعية المستقبل نتاعنا، وسورتو عندنا برشا ولاد صغار نحضروا فيهم والمشوار نتاع الشامبيونات. شكرا لك نور الدين. كذلك معين الشعباني، معين في انتظار معين الشعباني، شكرا على تقبلك للاستجواب. معين، هزيمه ضد الترجي الرياضي التونسي بعد 6 مقابلات بدون هزيمه. بون، صحيح معناها ماتش كنا نستناو فيه، نعرفوا اللي باش يكون ماتش صعيب سي سور كونتر اسبيرونس في رادس قدام جمهوره. الحقيقه الماتش خسرناه معناها في الدرجين الاولانيين دي كونسونتراسيون توتال، قبلنا دو معناها زبون تويت فيسع. بون، صلحنا شويه دوزيام ميتون، زدنا اتاكون، حبينا معناها نقدموا ونماركيو، ما خمناش معناها ملي جينا ما خمناش باش نسكروا. احنا تفاصيل معناها حملهم في البروجي نتاعها باش تكون معناها جمعيه، فما جوارات صغار اللي قاعدين الى انتجر لو جروب مع كيلكوزان معناها اللي عندهم شويه اكسبيريونس. دو تفاصيل احنا لوبجيكتيف نتاعنا بيان سور معناها باش نكونوا رياليست، باش نعملوا معناها حاجه باهيه السنه، باش نكونوا معناها في كلاسمون باهي. الاسبيرونس عملت ماتش كبير، الاسبيرونس معناها سا سوا ايكيب تاع القاب ومتاع شامبيونان، عرفت كيفاش تربح الماتش نتاعها. بالتفاصيل احنا مانيش نقف على الخساره هذه، على خاطر كيما قلت لك الاوبجيكتيف نتاعنا ماهوش ماتش اليوم. شكرا لك معين. بتبع عبد الخالق وكذلك محمد علي بوزقرو الاخبار، شفتوا معناها الصور الخاصه بوجود رود كرول في المقصوره رقم 301 بتبع، واكيد انه اليوم دو سابر ربما ياخذ اخر مباراه ليه كالمدرب الاول للترجي الرياضي التونسي وسط تكتم من مسؤولي الترجي. واكيد المدرب رود كرول في المقصوره رقم 301 تابع المباراه، حبوش يشوشوا على المدرب دو سابر اللي حقق نتائج ايجابيه، لكن كرول هو مدرب المرحله المقبله للترجي الرياضي التونسي.